قاری محمد فضل عباس آف مظفر گڑھ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ݙوہیں ہتھ بلند کر کے کلِ ایمان نعرۂ حیدری، بلند تر صلوات۔ ہݨ تہاݙے سامݨے ذکر بیان کریسن قاری محمد فضل عباس آف مظفر گڑھ۔ آؤ قبلہ۔ پاک سیداں دی ذات تے بلند تر صلوات۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد۔ آمین آکھی کرو، ثواب ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انا نجعلک فی نحورہم و نعوذ بک من شرورہم۔ حسبنا اللہ و نعم الوکیل۔ یا حی یا قیوم برحمتک استغیث۔ یا امام زمانہ ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ میرا اللہ ذکر پاک قبول فرما۔ بانیان دی سعی و محنت قبول فرما۔ چاچا مختار حسین دے مزید درجات بلند فرما۔ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرما۔ جوار معصومین علیہم السلام وچ جگہ عنایت فرما۔ سنی شیعہ بھائیاں کوں آپس وچ اتفاق، اتحاد دی دولت نال مالا مال فرما۔ مسلمان کوں مسلمان نال پیار، مومن کوں مومن نال محبت دی توفیق عنایت فرما۔ ملک پاکستان دی خیر فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزادار ماتمیاں دی زندگی دراز فرما۔ ساݙی دھرتی دی خیر فرما۔ وارث پاک دا جلد ظہور فرما۔ ساکوں ایں قابل بݨا جو امام زمان بادشاہ دی زیارت توں مشرف ہو سڳی۔ 5/12/14 دی عزت و شرافت دا واسطہ ای جناب سیدہ سلام اللہ علیہا دی عصمت و طہارت دا واسطہ ای۔ ساݙیاں دعاواں کوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ واجب سمجھ کے صلوات پڑھو سارے۔ آواز بریک کرو، ایکو کھولو۔ نعرۂ تکبیر۔ کافی صاحبان جمع ہو، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ ولایت۔ سارے رل کے پوری طاقت نال نعرۂ ولایت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت عظام دے دشمناں تے لعنت، پاک مخدوماں دے دشمناں تے لعنت۔ محمد و آل محمد علیہم السلام دی مطہر ذوات دی عبادت کرو، سارے صاحبان صلوات پڑھو۔ اللہم۔ 12ویں آقا دی ظہور و سلامتی واسطے معطر کرو زباناں کوں نال صلوات۔ اللہ۔ میرے واجب الاحترام، میرے سنی شیعہ بھائی بزرگو، قابل عزت مومنین، سادات و غیر سادات، سبب امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام نال جناب دیاں زیارتاں ہو ڳئیاں۔ اچھے نمازی اور لائق چہرے نظر آ ڳئے۔ وعدہ وفا ہو ڳیا، تعمیل حکم ہو ڳئی۔ اجازت ہووے میں ذکر پاک شروع کر ݙیواں۔ ضرار شاہ جی، بھائی دا حکم آ، میں کوشش کرنا تعمیل ہو ونڄے۔ بسم اللہ ثمر بھائی، زندگی ہو۔ سکون قلب ملے اور دل کو چین ملے۔ توجہ شرط ہے، زبان ہے اوہا چنڳی جیڑھی اس عظیم ذکر اچ ٻولیندی ہے۔ سکون قلب ملے، ہو سڳدا ہے ضرار شاہ جی تہاݙے نوکر دی زبان اچ آئندہ دی زندگی اچ اس توں اچھی تے سوہݨی رباعی بھائی نہ نکلے۔ سکون قلب ملے اور دل کو چین ملے، بروز حشر مجھے شاہ مشرقین ملے۔ دعا منگی کرو، بروز حشر مجھے شاہ مشرقین ملے۔ ہے ہک نکتہ جے سمجھ آ ڳئی تے ساری زندگی واہ واہ کرو، واہ واہ تھوڑی ہے، ایں سطر دا وزن زیادہ ہے۔ سکون قلب ملے اور دل کو چین ملے، بروز حشر مجھے شاہ مشرقین ملے۔ میری دعا ہے کہ تجھ کو ملے یزید تیرا، تو بددعا ہی یہ کر مجھے حسین ملے۔ سدا جیو۔ یا علی، یا علی، سدا جیو۔ میری دعا ہے کہ تجھ کو ملے یزید تیرا، تو بددعا ہی یہ کر مجھے حسین ملے۔ سدا جیو۔ مولا میرے بھائی سرفراز دی زندگی دراز فرماوے، مجاہد دی زندگی ہووے۔ اجازت ہووے میں جناب کوں اللہ دا پاک قرآن سݨاواں۔ جیڑھے اللہ دا پاک قرآن سݨدے ہو، درود پاک بلند آواز نال پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم ضرار شاہ جی، ݙینہہ رات دے پروگرام ہن، مولا دیاں ڈیوٹیاں تے ڳلے ہن تھکے ہوئے۔ تے میں کوشش پوری پیا کرنا، میں عبادت وچ کوتاہی کݙاں نہیں کیتی۔ خلق الإنسان علمه البيان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الرحمن علم القرآن. سدا جی۔ خلق الإنسان علمه البيان. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق حیدر جی۔ خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان۔ العظمة للہ۔ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. اللہ میں راضی۔ عزادار میݙے مرشد حسین دے، جتنا دل چاہے جیو۔ خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان۔ سݨنا تساں جیڑھے ٻیٹھے ہو۔ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام. فيها فاكهة والنخل ذات الأكمام. والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. راضی ٻیٹھے ہوئے؟ بندے ٹر ویندن بھائی جان، یاد نہ رہ ویندن۔ سݨا کرو اللہ دا قرآن۔ او تاں خوش ہوئے کرو۔ بھئی تہاݙا کیسا کریم امام ہے، جیندے قصیدے دا ناں قرآن ہے۔ کیسے بختاں آلے لوگ ہیں۔ خدا دی قسم ہے، ایݙے بختاں آلے لوگ ہو جو سوال جو ہووے ہا نا، تیݙے امام کوں اے نہیں آکھݨا پوندا، اتھائیں انتظار کر، میں گھروں پچھی آواں۔ سدا جی۔ یا سدا جی۔ خدا دی قسم، ہک بندے آکھا، یا علی نہ سچیندے ہو نہ سمجھیندے ہو۔ تے جیڑھا کوئی سائل آوے، سوال کرے، کوئی مسئلہ درپیش ہووے، فوراً جواب ݙیندے ہو۔ معصوم فرمیندن، حیا کر۔ اپݨے تے میݙے اچ فرق ہی تیکوں نظر نہیں آندا۔ فرمیندن، ہتھ اچا کر۔ امام دے آکھݨ نال ہتھ اچا کیتا۔ فرمیندن، تیݙے ہتھ دیاں انگلیاں کتنیاں؟ چلو سرائیکی اچ آکھاں، امام فرمایا، تیݙیاں انگلیں کتی ہن؟ جیکوں سمجھ آوے نہ ٻولے، وت میݙا اپݨا مقدر، اوندا اپݨا نصیب۔ آہدا جی پنج۔ امام فرمیندن، سوچیں ہا، سمجھیں ہا، وت جواب ݙیویں۔ آہدے مولا ہر ویلے جو اے سامݨے ہن۔ امام فرمیندن، وت بندے دا پتر بݨ، جیویں ہتھ دیاں انگلیاں تیݙے سامݨے ہن، علی دے اڳوں ساری کائنات ایویں۔ جیڑھا بندہ ٻول سڳدا ہے۔ سدا جیو، سدا جیو۔ عمران بھائی، زندگی ہے۔ یا علی۔ خدا دی قسم ہے۔ توں کیسا بختیں والا بندہ ہیں۔ قبر تک پہنچݨا تیݙا کم ہے۔ میݙے مرشد دی کرسی پہلے لڳی۔ ایویں نہیں میݙے امام آکھا، جیڑھے ویلے سوال و جواب ہوسی، ایݙو میں آ ویساں، ملک الموت دی نگاہ میݙے اتے پوسی، مومن کوں موت دا پتہ ہی نہ لڳسی۔ تیݙا کوئی عام امام ہے؟ اے ٻیا کوئی کم کر کے انہاں دی خوشنودی حاصل نہیں ہوندی۔ انہاں دے احسان تاں لہݨ دے ہی نہیں نا۔ ایہو اللہ دا قرآن پڑھ کے نا، تاں منت کر کے انہاں دی خوشنودی حاصل ودے کرینے۔ پورے ملک اچ پرچار ہے، متاں کہیں کوں کوئی ذہنی خلش ہووے، او تیݙا نہیں، او میݙا امام ہے۔ جئیں بغیر دھڑ دے نوک نیزہ تے چڑھ کے اپݨا قصیدہ اللہ دا قرآن پڑھ کے پوری کائنات کوں سݨا کے فرمیندن، میکوں ݙیکھو، میں حسین ہاں، میݙے جیہاں قاری اللہ کائنات اچ پیدا ہی نہیں کیتا۔ ساݙا امام۔ تے عبادت ہی اوہا قابل قبول ہے جیندے اتے تیݙا ذہن تسلیم کریندا ہووے۔ اللہ آہدے نماز بے حیائی توں رکیندی ہے۔ پڑھدا نماز کھڑیں، ذہن تیݙا ٻئے دی حویلی اچ ڳیا ودے۔ بندے دا پتر بݨ، خدا دی قسم چا کے پیا آہداں، جلال شاہ جی، باوضو کھڑا، جیڑھی نماز اچ علی ہوسی، اتھاں برائی ہوسی نہیں۔ او جیڑھا بندہ زبان رکھدا ہے۔ ایہا تاں نماز ہے جیندے بارے اللہ آکھے، اے نماز پڑھسیں تاں بے حیائی توں رک ویسیں۔ تاں اللہ پیا آہدے، وت کوئی ٻئی پڑھسیں تاں او میں عادل ہاں، میں اللہ پیا آہداں، او نماز میں تیݙے منہ تے مار ݙیساں۔ کیسا کریم ہے، تیݙے اتے احسان ہی وݙا کیتس۔ خلق الإنسان من صلصال كالفخار۔ وخلق الجان من مارج من نار۔ فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين۔ خدا دی قسم ہے، تیکوں مشرق دا رب قبول کراں تے دل آہدے، مغرب دا وی دل آہدے۔ وجہ کیا ہے؟ توں عادل ہی ایݙا ہے، علی جیسا امام عطا کیتا۔ رب المشرقین ورب المغربین۔ فبأي آلاء ربكما تكذبان؟ الزام جو لیسیں تیکوں کیا ملسی؟ صدقے تھیواں۔ کوشش کریں، زندگی دا پتہ نہیں کیڑھے موڑ تے شام ہووے۔ بغداد دا زندان، ساری زندگی دا قیدی امام۔ مرحبا، تیݙے اتے پابندی تاں کوئی نہیں۔ پابندی ہئی تاں فقط علی بادشاہ دیاں نوحاں تے دھیاں تے۔ غازی کوں رنیاں تاں کنڈ زخمی، حسین کوں رنیاں تاں سر زخمی۔ مرحبا، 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 میں ہزار دفعہ آکھاں۔ جیڑھا بندہ جیڑھا شاہ جی چپ کر ڳیا ہے، نہ ہائے کیتی اس، نہ وین دی صدا بلند ہوئی ہے، جملہ میں نامکمل آکھا ہے، اے کوئی زندگی دا قیدی ہے، ایندے تاں مردے دم تک زیور نہیں لتھے۔ اگر انا بغداد دا زندان، قیامت تک دا قیدی امام۔ جئیں اٹھݨا ہی زیوراں نال ہے۔ میں ہزار دفعہ آکھاں، زندگی دا پتہ نہیں کیڑھے موڑ تے شام ہو ونڄے۔ نوکر ہاں۔ بغداد دا زندان، امن مولا توں اے نہ غریب ہے، جیندے پتراں کوں مسلمان آریاں چراغ، او کہیں کوں دیوار اچ ݙے جوڑا ہے، میݙا بغداد دا قیدی امام۔ مرحبا، مرحبا رووݨ آلا۔ مصائب وچ منت نہ کرائی کر، پتہ نہیں کہیں دے پاسے نہ رت ٻیٹھا روندا ہووے۔ مرحبا، مرحبا۔ مولا میرے چاچے سائیں دے درجات بلند فرماوے۔ سارے منصوبے ظالماں دے ناکام ہوئن۔ میں اپݨے ہر لفظ دا ضامن ہاں۔ انہاں ظالماں نے ہک فحاشہ عورت زندان اچ بھیجی۔ امام دے سامݨے آ کھڑے، سیدزادہ تیݙی جد دی قسم چا کے پیا آہداں، ساری زندگی کہیں غیر محرم دو نہ ݙیکھݨ آلا امام۔ کڑیاں توں متھا چائس۔ امام رو کے آہدا، جیں تیکوں بھیجا ہے میں دا ناں وی ڄاݨدا، جیڑھا مقصد گھن کے آئی ہیں، میں تیݙا مقصد وی ڄاݨدا۔ لیکن میں اللہ راضی دا تیݙے اتے سوال ہے، جیں تیکوں میں ݙو بھیجا ہوں، تیکوں اے نہیں آکھا، جیں دو ویندی پئی ہیں، اوندیاں وطن تے 18 دھیاں۔ سینہ تیݙا اپݨا ہے، کوئی پابندی تاں ہے کوئی نہ۔ او بندہ ماتم کرے جیندا سینہ اللہ بݨائے ماتم واسطے۔ منبر دی قسم ماتمیاں، او ٻولی نہیں، رنی ضرور ہے۔ اچا رنے رضا او دا بابا، رو رو کے سلاخاں توں متھا چا کے رو رو کے کھڑا آہدا، الزام جو لیسیں او تیکوں کیا ملسی؟ میکوں وچ پردیس مرا کے رو رو کے کھڑے آہدن کیویں متھے لڳسیں۔ او میݙے نانے دے وا، میݙے قتل دے وچ ہتھ پا۔ توں تھک ڳئیں؟ اس توں وݙا مسئلہ ہے میری ذاکری اچ کوئی نہیں۔ رو پئے ہو؟ دعا منگو میرے وارث دا جلدی ظہور ہو۔ اے مکن مصائب۔ سادات دے ویہڑے وس پوون۔ میرا مولا ݙکھا تاں سہی جو اپݨے دور دا محمد سوہݨا کیڑھا ہے۔ مولا ساݙا بھاویں ککھ ہی نہ رہے، میݙی سیݨ بتول دا ہݨ ویہڑا وس پووے۔ مجالس دا مقصد ایہو ہے جو 12واں جلدی ہے۔ ݙو قیدی۔ تھک نہیں۔ نوکر جو۔ فرمیندن تیکوں زر جاگیراں مل ویسن۔ میݙی ماء دے وال کھلا کے میں صدقے تھیواں، اس توں وݙی اے غربت۔ خدا دی قسم ہے سیدزادہ، 77 اولاداں تے کہیں پتر دی ٻئے بھرا دے نال قبر کوئی نہیں۔ میں صدقے تھیواں، اس توں وݙی غربت کیڑھی ہے؟ رووݨ آ ونڄے، ہنج آوے تاں روک نہیں۔ بتول دی امانت تے شبیر دے زخماں دا علاج ہے۔ سیدزادہ، 77 اولاداں، 19 پتر، 18 دھیاں۔ کائنات دا وارث امام ہے، 14 سال رکوع وچ گزارے نے، ادھی زندگی تاں قید وچ گزر ڳئی۔ ایݙا غریب ہے، ہائی کائنات دا وارث، غریب ہیں واسطے پیا آہداں، دھیاں 18 ہن، پوری حویلی وچ برقع ہک ہا۔ مرحبا، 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 سینہ پیارا نہ کرے۔ برقع ہک ہا سیدزادہ، علم عباس دی عزت دی قسم ہے، ہک بھیݨ اللہ دی نماز پڑھے ہا، ٻئی ٻہہ کے انتظار کریندی ہئی۔ وت او برقع پاوے ہا تے او اللہ دی نماز پڑھے ہا۔ ہائے غریب۔ چپ کر ڳئے ہو، میں ٹھیک پڑھے؟ زیوراں نال۔ ہک مرد ہے، ٻئی مستور۔ مستوراں اچ حسین بادشاہ دی او دھی جیندی زندگی ہائی وی کوئی نہ، ݙکھ ہی ݙکھ ہے۔ واہ غربتا، ݙکھ ہی ݙکھ ہے۔ تے بھرا نال پیار ہی ایݙا کریندی ہئی، جتھاں پیوݨ جوڳا پاݨی ملے ہا نا، ڳول کے سجاد دے سامݨے آ کھڑدی ہئی، رو رو کے آہدی، ملا تاں پیوݨ جوڳا ہے، لیکن پیندی نہ، توں ہتھ ودھا، میں تیݙے زیور ٹھریندی ہاں۔ مرحبا، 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 جنہاں دیاں چھوٹیاں دھیاں تے بھیݨاں سر سوے آئے۔ مرداں اچوں تیݙا میݙا ستواں امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام، ایندے مردے دم تک زیور نہیں لتھے۔ کرو سوال۔ فضل عباس پڑھدا جو پیئیں۔ تیں آکھے مردے دم تک زیور نہیں لتھے۔ چلو حسین دی دھی دے تے مردے دم تک زیور نہیں لتھے۔ تے ایندے واری محمود نامی لوہار پل بغداد تے آیا جو ہا۔ زیور لتھے یا نہ لتھے؟ ممبر دی عزت دی قسم ہے، ایکوں عالم خواب وچ محمد دی ݙکھے پاسے والی دھی سڄے ہتھ پاسے توں چا کے سر تے رکھ کے بی بی رو رو کے ہکا ڳل کیتی ہئی، محمود! جاڳ، جنت سستی پئی ملدی ہئی۔ منت لا لڳا ونڄ پل بغداد تے، میݙے بے وارث ٻچڑے دے زیور لہا۔ بی بی آہدی ہے، میں محمد عربی دی ݙکھے پاسے والی دھی تیݙی جنت دی ضامن ہاں۔ ݙیکھیں میݙو، ممبر گواہ ہے، محمود ٹر پیا، سامان چا کے پل بغداد تے شاہ جی پہنچ ڳیا۔ جݙاں کول آیا نا، منہ توں جݙاں کفن ہٹائس، غربت پئی وسدی ہئی۔ ہائے غریبی، انج امام ہتھ رکھے ہوئے ہن، زیور پئی پیا۔ رضا دا بابا، ایویں دو زانو ٹیک کے مٹی تے جو ٻیٹھا ہے نا، محمود معافی ݙیوائے، دو زانو ہو کے ٻیٹھا ہے نا، ٻاہیں ہٹائیاں نس۔ ݙیکھیں میݙو، ٻاہیں سدھیاں کر کے نا، بس جام والے، علم عباس دی عزت دی قسم، جݙاں زنجیراں تے ہتھوڑی دی محمود ٹھوکر ماری ہے، زنجیر نہیں لتھے، کوئی ٻیا نقصان ہوئے۔ مرحبا، شرم کیتی ٻیٹھا ہے بھائی، زیور نہیں لتھے، کوئی ٻیا نقصان ہوئے۔ جنت البقیع دے پاسے منہ کر کے محمد دی دھی دے پاسے ݙیکھ کے آہدے، علی بادشاہ دی زوجہ، محمد عربی دی دھی، نوکر ہو کے منت کرینداں، ایکوں ایویں دفنا چا۔ مرحبا، مرحبا۔ ایندے زیور ہݙیاں اچ پیوست ہو ڳئے، ہݙیاں پاݨی بݨ ڳئیاں، لہݨ دے قابل نہیں رہ ڳئے۔ میں صدقے تھیواں۔ ویݨ سݨاواں، چھوڑ ݙتے سارا دورانیہ۔ اڳلی نوکری ہو ونڄے۔ سیدزادہ معافی منگ کے، مولا میݙے چاچے سئیں دے درجات بلند فرماوے۔ اے ممبر پاک تے کھڑا، انہاں میکوں بݨایا ہے پتر۔ تے میں کوشش کریساں جو میں رشتہ نبھاواں سئیں۔ میں صدقے تھیواں۔ سادات غیر سادات، 23 اور 24 رجب دی درمیانی شب۔ میں صدقے تھیواں۔ جد دا ورثہ ملے، توں رو نہ رو، تیری اپݨی مرضی، میں ٹھیک پڑھے۔ میں صدقے تھیواں۔ جوں جوں داݨہ انگور دا اندر ویندا ڳئے، زہر دا سیک ودھدا ڳئے۔ رضا دا بابا مٹی تے سمدے۔ سر چا ہکو ویݨ مٹی تے سمدا ڳئے۔ داروغہ آفت ہے ادھی رات لے۔ میں صدقے تھیواں۔ رات سیدزادہ بڑی اوکھی گزری۔ 24 دا دن، وت 25 دی جݙاں رات آئی ہے نا، سکت ختم۔ صدقے تھیواں۔ معافی ݙیوے، بالخصوص جیڑھے سید ٻیٹھے ہو، کنیز دا پتر سمجھ کے معاف کرے۔ سب تاں میں پڑھے ہی کݙاں نہیں، میں کوشش کرینداں، میں ادب وچ گزر کر۔ دل بݨ پووی تاں رو پوویں، نوکر دے حق وچ دعا کر۔ ہکو ویݨ جھولیاں پھیلا۔ ممبر گواہ ہے، داروغہ آہدے ادھی رات لے میݙے کناں تے آواز آئی۔ میں دروازے تے آ کے ݙٹھا ہے تاں غریب دی حالت کیڑھی، کہیں ویلے سڄے لݙ ویندے، کہیں ویلے کھٻے۔ آہدے میں غور نال ݙٹھا ہے، غریب جݙاں دیوار دا سہارا گھدا ہے، خون دی الٹی رضا دے بابے کوں آئی ہے۔ آہدے میں کول آ کھڑاں، ہولے ہولے آواز پئی آندی، داروغہ! میں آکھیا، جی قیدی۔ نماݨا منہ کر کے، جیویں یتیم ٻلیندن، دھیمے جیہے لہجے اچ رضا دا بابا آہدے، ہݨ تاں میݙے زیور لہا۔ ہاں، میں صدقے تھیواں۔ ہݨ تاں میݙے زیور لہا۔ تیں میکوں گرم کھاݨا نہیں ݙتا، میں چپ کر ڳیاں۔ ٹھڈا پاݨی نہیں ݙتا، میں چپ کر ڳیاں۔ میں کوئی ڳل ہی نہیں کیتی۔ وجہ کیا ہئی؟ جو میں ہم تہاݙا قیدی۔ صدقے ونڄاں۔ آہدے، ہݨ کیا آکھݨا چاہندیں؟ فرمیندن، میݙے زیور لہا، کݙے ویندیں؟ آہدے، جݙاں میں ایہا ڳل کیتی تاں رو رو کے میں ایہو کجھ آکھاس، اڄ میں گھر وینداں۔ طعنہ مار کے آہدے، قیدی، تیݙا ہی کوئی گھر ہے؟ فرمیندن، حیا کر، میݙا او گھر ہے جیندا نبی سلام کرے، جیڑھی حویلی دا 24 گھنٹے اللہ دے ملائک طواف کرن۔ کہیں کوں ونڄ ملسیں؟ فرمیندن، 19 پتر، 18 دھیاں۔ آہدے، تیݙے چہرے تے جھوٹ نہیں جڑدا۔ توں جو پیا آہدیں 19 پتر، میں من گھنداں دھیاں وݙیاں پردہ دار ہوسن۔ توں جو پیا آہدیں 19 پتر، 14 سال دے عرصے تیکوں انہیاں چوں ملݨ تاں ہک وی نہیں آیا۔ امام فرمیندن، حیا کر، نہ ݙکھے ہوئے زخم ݙکھا، وطن توں تاں 12 ٹرے ہن۔ نہ میݙے تئیں پہنچن، نہ گھر جیندے ماء تے بھیݨیں کوں ونڄ ملن۔ میݙے پتراں دیاں قبراں نال قبراں نہیں بݨیاں۔ سݨاواں ویݨ؟ ہکو ویݨ ٻئی۔ ممبر گواہ ہے۔ اے آہدے میں لہا نہ سڳدا، دروازہ نہ کھول سڳدا، نہ زیور لہا سڳدا۔ کیوں؟ آہدے حاکم دا حکم نہیں۔ آہدے یا علی مدد کر کے اٹھے۔ کڑیاں ترٹ کے پرے ونڄ پئی۔ آہدے میݙو ݙیکھ کے آہدا، او ظالما، متاں تیکوں کوئی ذہنی خلش ہووے، تیکوں کئیں آکھئے میں تیݙا قیدی ہاں؟ میں تاں اللہ دی رضا دا قیدی ہاں۔ ٻیٹھا کوئی ویݨ کر کے رووݨ والا؟ میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ وسی جام والے والا میں ابا عزیز دی قسم ہے، آہدے میں ݙیہدا پیا میں قیدی، میکوں زندہ ہوݨے چ نظر نہیں آیا۔ علم اماماں دے نال تیݙا میݙا غیرت مند امام تطہیر دے کوٹ دے اندر پہلا قدم رکھا ہے۔ جیڑھے ادب سݨ کے روندے ہو، پہلا قدم اپݨی پاک حویلی رکھا ہے۔ میں کݙاہوں نہیں پڑھا جو بی بی اٹھی ہے تے آکھا سے موسیٰ کاظم دا گھر ہے، توں کون؟ ممبر دی قسم ہے، میں روایت کوئی نہیں پڑھی، علم تے ہتھ رکھ کے پیا آہداں روایت میں نہیں پڑھی ہوسی، لیکن میݙے اکھاں دے سامݨے نہیں آئی۔ سیدزادہ جیویں میں پڑھدا رہنا، میݙا حق بݨے تاں دعا ضرور کر چھوڑ۔ پہلا قدم رضا دے بابے پاک حویلی اچ رکھا ہے، جیویں جو رضا دی ماں ستی ہوئی ہے، تڑپ کے اٹھی ہے، میݙی سائݨ اڳاں ودھی ہے، ہکل مار کے آہدی ہے، رضا دا بابا، او کنیز دا سلام۔ مرحبا، مرحبا، تم ثواب وچ شرم نہ کر۔ او کنیز دا سلام آوی۔ ممبر گواہ، سیدزادہ، وعلیک سلام، میں قیدی ہے۔ ہکل مار کے آہدی ہے، بسم اللہ، آ تاں ڳیا ہیں، پہلے میکوں جڳاوݨ تاں ݙے۔ مرحبا، مرحبا۔ پہلے میکوں دھیاں جڳاوݨ تاں ݙے۔ سید آہدا نہ جڳا، اللہ ڄاݨے کیڑھے ویلے ستی ہے۔ ہاں، میں صدقے تھیاں، پتہ نہیں کیڑھے ویلے نندر آئی ہے۔ اللہ ڄاݨے کیڑھے ویلے ستی ہن۔ سادات، غیر سادات، معافی ݙیوائے۔ ممبر دی عزت دی قسم ہے، بی بی آہدی میݙا سوہݨا سردار جیڑھے ویلے ستی ہن، ایہو کجھ آ کے ستی ہن، ساکوں بابے دی خون دی خوشبو پئی آندی ہے۔ انج لڳدا ہے ساݙا بابا لحظے دا مہمان ہے۔ اللہ دے ناں تے جیڑھے ویلے بابا آوے، ساکوں ضرور جڳاوے۔ صدقے، اے تیݙا معیار نہیں۔ ویݨ کر کے رووݨا عزادار تے ماتمی دی شان ہے۔ قبر اچ پتہ لڳسی جو اکبر بادشاہ دی طاہرہ ݙاݙی رووݨ دا اجر کتنا ݙیندی ہے۔ ہاں سادات، غیر سادات، امر ملے۔ ہݨ وݙی سئیݨ ٹر پئی ہے، جیویں ستیاں ہوئیاں دھیاں پلنگاں چارپائیاں تے نہیں، مٹی تے قطار بݨا کے ستیاں ہوئیاں۔ ہاں سادات، غیر سادات، سراں تے ہتھ لیندی آئی ہے، رو رو کے آہدی آندی ہے، جاڳو، مدت توں بعد قیدی بابا ملݨ آئے۔ ممبر دی قسم ہے، جݙاں قوم دی شہزادی دے سراں دو آ کھڑی ہے، ہکل مار کے آہدی ہے، اے جاڳن نہ جاڳن، او مسافر ہے، او توں مسافر ہیں۔ صدقے تھیواں۔ توں مسافر ہیں، او مسافر ہے۔ جاڳ، مدت توں بعد قیدی بابا ملݨ آیا ای۔ آخر جملہ بھئی، مدت توں بعد قیدی بابا ملݨ آیا ای۔ آ سادات، غیر سادات، دھیاں جاڳیاں ہن، بابے دے گرد ہالا پایا نے۔ قوم دی شہزادی رو کے آہدی ہے، بابا مبارک ہووی، قیداں چھٹ ڳئیاں نی۔ تینوں سمجھ ہی نہیں آئی۔ مبارک ہووی، قیداں چھٹ ڳئیاں نی۔ رو رو کے کھڑے آہدے، نہیں میݙیاں لائق دھیاں، چھٹیاں نہیں، کل آپے چھٹ ویسن۔ اڄ دی رات ہے، کل آپے چھٹ ویسن۔ دھیاں دا سلام کر کے، دھیاں کوں ہاں نال لا کے، دھیاں دے سر چم کے، ہکل مار کے میݙا امام آہدا ہے، رضا۔ جی او میݙا قیدی بابا۔ فرمیندن دستار امامت سنبھال۔ میں جو ایݙا سفر کر آیاں، دستار امامت سنبھال۔ ہاں سادات، غیر سادات، دستار امامت امام دے سر تے۔ اڄاں روندیاں کھڑیاں ہن تے امام فرمیندن میکوں اجازت۔ بابا ہݨ کن ویندے؟ فرمیندن جتھاں قید ہاں، قیداں کݙاں چھوٹی ویسن؟ فرمیندن اڳے جݙاں قید ہوواں تاں جیندا ول آندا ہاں، ہݨ میں جیندا کوئی نہیں ولدا۔ اے میݙے شہادت دی آخری رات ہے۔ ممبر دی عزت دی قسم ہے، سادات، غیر سادات، جیڑھا بندہ ہݨ تک نہیں رنا سر چا۔ اللہ میں عباس دی عزت دی قسم ہے، اجازت گھن کے میݙا امام ٹرا ہے۔ 5 رجب دی ماتمی صبح ہوئی ہے۔ دروگا آہدا میں غور نال ݙٹھا ہے، امام اپݨے ہتھاں نال کڑیاں ٻیٹھا پیندا۔ رووݨ نہیں پیا آندا، اپݨے ہتھاں نال کڑیاں ٻیٹھا پیندا۔ آہدا میں جݙاں دور کھڑا ہم تاں کڑیاں ٻیٹھا پیندا، جݙاں میں کول ڳیا تاں زمین تے سمدا ڳیا ہے۔ آہدا میں نال ونڄ کے نبض ہتھ لایا ہے۔ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ تلے میݙے امام دا دنیا توں انتقال، رووݨ نہیں پیا آندا، امام دا دنیا توں انتقال ہوئے، تائیں تے میں پیا آہداں، 25 رجب کوں وقت صبح دے بغداد چوں کڈھیا ہک قیدی مر ڳئے۔ اللہ القوم الظالمین۔ الٰہی عظیم عبادت قبول فرما۔ چاچا مختار حسین دے مزید درجات بلند فرما۔ انہاں دی اولاد دی زندگی دراز فرما۔ وارث پاک دا جلد ظہور فرما۔ ساکوں مولا پاک دی زیارت دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ مالک ساݙی دعا مستجاب فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قائم۔